زين كيس رانو قاعد سي أمان تنتيكون دودتي خفردو بريف كا أمان تنتي خفردو دودة جرديتي خاطو مجلس مكانا فونه كسيبا سيجلامي خاطو تي هاتي أو نقطة جرتي لا واتا كجانا كنا جوابتنا ما يقوم عليه أمان تنتيكون كرتولا إجانا ما يقوم عليه هندو بتواتي جارسيني إجانا ما يقوم عليه هندو بت خلا تاچو إجانا ما يقوم ما في دبتو السلام عليكم ورحمة الله وبركاته تاو تتخيل عامل لين قبنو نوت أنا أشوفك إنسان نات إنسان أشوفك وليه ولا له أكان كيسيرون بيرو أكان سنة كبيرة ما إنسان كان قلت كاميرا كتركي ده بيزورا أكان سنة كاجرن ناموس ما شاء الله تاو تتخيلnya ما كمان ترى سلام تاجي تدبي سلام تلي dan شو تدبي ما قلت كلا لا cerah karena kamera tadi semua قلت كده ما شاء الله ناموس تاجرني Ingat. Salam bolu, salam bolu. Salam Allah le. Niki. ሰላም ቤተሰብ እንዴት ናችሁልኝ? ሰላም ነው። እኛ ደን እግዚአብሔር ይመስገን። ሰዎችን ጧት ለናቦልቱ ፋንቶ ጧት እንችን በትንሽና ስነሳ ሰዎች ደንዝዘዋል። ምንም አይናቸው ብቻ ያያል ልበል ምን አይናቸው ዝም ብሎ ሰማይ ነው ማየው። ከዛ ግን ምንም አያወሩም ምንም አይሉ የሆነ እንትን ብሎ ነው ያሉት ማለት ነው። ፈጦ ብቻ ነው ያሉት። ሰዎች ሲጀመርም ጤነኛ አይደሉም። ውሻና ጅብ ነገር ነበረው እንደነካ አላቅም ብቻ ፈጦ ነው ያሉት። ታውትሮ ድረከኛ መይችላላችሁ ላላ ከናሙስ ወረከኒ ዳላ እሺ ምን አርጋቸው ነው ምን ጋር መታቸው ማለት ምርጋር ታርጋቸው انا ማረፋን ሲበቃል እኔ አማርኛ ይችላል አንቺ ደንቆሮ ነው እኔ ደንቆሮ አይደለም ጀዝባ ማርቴ ተዘ لا جري سلالا جيران غادي يلا زارينا هاي انتي سديا انت منيت خلاص يس انا بعرف اقول خلاص انا اقول زين انت زين بينا قج بي لمن زين بي قج منو انت تفلقان نفسه ها انت كمان تفلقان نفسه እንደዛ ሆነ انت تفلقان نفسه انت تفلقان نفسه قج بي قج አርገው እንደዚህ قج አርገው زين بي هاي انت ምን ትፈልጋለሽ زين بي قج بي ይሞት እኮ ምንድነው زين بي ትፈልጋለሽ ነፍسه ها እሺ قج አርኩሽ ምን ታርክ ነው እሺ خلاص زين بي قج አርገው እንደዚህ قج አርገው ነይ እንደዚህ ቁጭ አርገው ወረኛ ምን ዳርክ ማሊ ያፈ شوف كيف ناموس شوف كيف ادب شوف اللي ما نقدر يلا ጥሩ ነው شوف ዳውቶ ተዘቶገኛ አኩማር ጋጅርተን ሆኖ ቆጣ أما سلا وني وليجا ندو تالشة لا فونجرو وانين قدام بيخوان تي بكتنا ولينكو ما عارفي بكان تكتنا ولينكو يوم كده شوف تكشوا متى كان في كنا الغرض ملا شو ما تيجي قديسه متى كان قرأت شو تنديسي هندو بت ها في ماما قديسه كده في الله أيه شوف ماما كان راسه كده ليش بتشأل من إيش ما شجرة لما أنت تفلي قال له حرب مفتاح ستاچم خلاص زين باي كوتش باو تكشف من عمسان ولا عرفني ايش شويه ها شويه ترجع زين باي كوتش باو كذا انا ضربت كده هنا فالت كده ها جاهز طرونه ها شوف እንደዚህ ላይ شوف ناموس كيف شوف ها شوف ጥሩ ሰው ጥሩ لا موت አይደለም شوف كاميرا لك زوم قولي لا كتلو لا زوم قولي لكتي لا ترونا ها ترونا انقل في سطالوس النسو شوف ها شوف ترونا ها ايش متى شفت له ها هلا راس في شوي حركات يعني لا تنفس ولا
أشتري أشتري أنتي وش برجعوا كاميرا لك ورابط خلي كاميرا صوروا داوود رفض رخينا أكو مار جاجر تكونوا أني أوجادورا بكتنا أني لين إنسان جاي يعني قرو إرجعسان أكنا بربادني نمنا كنا موجودة تفوللا له إسيني نموجودة تفوللا ته حالا كنا كيسف قال شنو شوية سنيفو إنسان أما والله لقارا بسم فيديو كون فيديو أنا قريب أما خفلو ماله فيديو خفلات يمتي أكان قدي نموني فيديو كنا داوتو نموني لقوا وابيكو نبيها واني جرك نقول شوية حالا واني نتقولي إنسان كنا قدي نبيها شوية مالي نكنا من كنا تي تلجيت ما كنا تلجيت إجا كنا نلا ما إجا كاميرا زوم بديو نمني تلجيت ما أكنا تيجي بنتيو تاعه خيجلب سنة إجايو سمالا لكن تبني أكنا من تتاو دقيقة صدوماف دقيقة سالماف أكنا نموني دوا وتم فيديو خنا دوا وتني بيتن جيتي هذا أيين أما ما عرفت كش وني كتاو جروف رجع فر أنو جيسني نلا في سنيتي يسين كاتي رفته هذا يتنيا أجا أنتي خلاص تنيا نو ها إني كاتي رفته خباتي يني جرا لشون رفته جري ألكن ورنا كويسني تفرع أكنا وقوله وقوشنا لسنا توالا كنا كيس جراني ميساني فوقا منيوت حالين كيس ردو لا ترى كنا رجيبتي زمانو ستة مايك ها عايز مايك ستة مايك ቤተሰብ ምን እንዳደረጋችሁ አላቅም ሌሊት የሆነ ሰዓት ላይ በጣም ደክሞኝ ነበር በጣም ከካሜራም ጀርባ ቁልፉን እየጠየቅናቸው ብዙ ነገር በቃ እየመታን ምናምን ብዙ ነገር እያደረግናቸው ነው እና ግን እኔ ቁጥ ቁልፍ ነው እንፈልጋለን እይ የታለ ሸንታ ማማ ጋር ስቶፕና አዮ ሸንታ አዮ ሰጣ ቤተሰብ እሱን የፈለኩ ምን እንዳደረጋችሁ አላቅም ብቻ ሲያስፈሩ አይናቸው ብቻ ነው የሚታየው ማለት ነው ወጥሮ ከኛ ካሜራ ዙም አድርገው ሹፍ ሸንታን ሲዳ ካና ከሰት እንዴት ሁዋት የሚያቆም ዋን ሲሪ ተውሎ አባው ጃገሩ አባው ቁልፉን ሲጀመር አውጥቶ ነው መሰለኝ ወጡት ቁልፉ ወስዶ ነው ወስዳ አይደለም እንጂ አንተ ጀስባ ነው ካለ ከዚህ ስራ አውጥቶ ወስዶ ይሆናል خرج የቁልፍ ስኬሽራ ሹፍ هذا የለም ምፍታ የለም እንደዚህ ምንድነው አንቺ ማፍሽ ግን ከዚህ ጋር አውጥቶ አረ ምንድነው ሹፍ ጥሩ ሰው በአማርኛ ጥሩ ሰው ጥሩ ሴት ይሄ ጥሩ ነው እንደዚህ ጥሩ ነው ዞር አገራ አንቺ አልከፈተ ማለት ሁሉ በቃ እንደዚህ ያድርግ ሁሉ እንደዚህ ያድርግ ሁሉ እንደዚህ አይደለም ጥሩ ነው ናሙሳ ማሻአላ ሹፍ ዳብሩ ነምኒ ዶኮ አከና ጆና ሹፍ ነምኒ ዶኮ ሆጋ ከናሙሳ ቀቡ ሀገም ተከቶላ ሜላላ ሹፍ ነምኒ ዶኮ ሆጋ ነፊከ ናሙሳ ቀቡ ህዱ ተከነ መደሰ ሹፍ ናሙሳ ቁልፍ ይሆን እንኳን ዱራንስ ነማላ ማለት ታመለ ወኒ ሚቲ ገሩ ኤርጋ ሂዳሜ ኢሳይዳ ጅሩ ኢሲ ለባካተ ከፍነ ጎራን ኢሲ ዳበ ኢሰለ ደበለ ብላፈዴት ይላል ሆርኬ ጉሬ ብስነ ቢሳር ተሰም ቢሻን ቃና ከጆን ጅሩ ነንቀው ተማም አማ ሞቀጥላ ሄይ አማ ጨራሻ ከነ ሶጊ ቢዳጉ ጉበኒ ሲነገው ቃምነ ከዛ ተማም ጎሮሞ ቦደላ ላይ ብዳከ ከጆብከ ስራ ላይ ርቲ ኢሲ ነማር ፈታርቲ ቢፉይ ናማጫል ጀከነስ ጎከማቲ በካምኛ ነላላሜ ካሜራ ይት namni caljeet mo kana eege khatem fiidu yo kana to ko seege dal dala me ni camera zoom bole likki zoom bole halin kai surula likki zoom bole rabla ha minyot خلاص እንደዚህ ጥሩ ነው ሞት አይደለም ካለ 8 ደቂቃ لا 8 አይደለም 2 ሰዓት ሁለት ሰዓት እንደዚህ ጥሩ ነው እኔ አንቺ ይደውር መፍታ ቁልፍ ነው እንፈልጋለን ተማም ዱጓራ اوكي دا وتر خينا نتي وان جنون قبنو خفتانه لغار بيسن خفته دي كل فيس دامنه جرا اما يجيبنه جرا لغار بيسن يجيب كونو من لا كم كيزر يجيب خلاص إسا خلاص انما عذبون فدو اما إسا عذب بينني ان اولي نما تومون فدو اولي يو نما تو في سنين كافا كما اكدا قطتا ينفدو تمام سنيفو مي اما فكنيا فالن كيسر لدو تكنس حالي جارتي تيافيا غادجن كيسرو gaadise umman tante kuno duuteeti khofroddu bareefka ummateeti khofroddu duute jirtiiti khootu majliisuma kana fuune gasiba sigalemi khootuti haate uno qotte jirti la waata jaana kana jawaabte nama eegu male umman tante kuma gartula ijaan nama eegu male hindubbattu haate jaarsini ijaan nama eegu male hindubbattu hulattaachu ijaan nama eegu maafi dubbatu hulattaachu nakkan nama laalu baade maafi dubbachu sigale sigale
سيجالة يلا من دورة فرق بينهم وني دبتي هواس أبونين أمارني شوي أنا إنت خلي أنا سيدا للموتين نسيته ها بولتوف أنت ما عارف فاهم بيه ورومي فاهم بيني من دون شيء إيش زم بيه بقالي أشوف زم بيه زم بيه جذبة ما تشوف فيديو تمنو كناو نانه مرة مترنيه وريا شوف لك كيف هذا وتر تخيل أم شو تناسوا أنا تسيب دين بياخو تمام إيشين رفنا نش بلا قدونا في الدير تمام تكو فرق كيف هذا إننا واقف اللي قال واه ستنا جارتي لما دا تاو ها جارتي لما دا تاكو الله سجمل لان جار بشان أخنا جي سجمل كون أنت لندي في مسدو بشان أخنا خطرشي سجمل ندزي ما أدرك كشر خلاص بشان أنتي كون كنا ندسارة واه ستون أنتي واه إني واه تفلي قال أنتي لا وهاون أنت تمكن سجمل ما أنت كون ندزي يدت ما أدرك كشر نيجي نيجي من ندزا بترك سني لراسي لهواتي نفرّاو أبو سيادرة خد خما ما تسكت جبان كنا سوي جناس بشان أخي إني ما قبل قال توتر ما متتاتي لب مسجمل ستنا واه ستو هو قديش جذبة إنه ما بيجان لو قبيل ديجا بيجان حيوان هاي إنه ما أمارة واني فين دبيرن ها أمارة واني فين دبيرن جذبة أنت سجمل من ديت من ديت ada kasus sejam أبو سيادر ركوان تكر روتو جنبي أنا فان كرما أبو الحمد لله بكمان بينه فان شيطانا تena gafat dur bijeti gafat durunin biar tena anci tena elam tena ini akwal sejumlah nanti ceklat dia elam anci ala tinggalan usah balik kabe fangoliti jazba usah ya nus tu zimbe aku ini beshtinya nkios naftu مش انت بشتيني Matu. Hai, sote mu. Kasi naga ka? Anci simpai anci. Kucu main desi. Lah, anu suka dikemet temen. Kalas kemet on desi. Tamam. Girgir ma fish. Ma fish tamam. Ha? Ayib. Amaranya yelam desi. Boromanya anci. Boromanya ni karo ha? Tole. Okay. شوف. حركات قونا سوكي تنشري سيقولة تمام. واني كتو جراتي داوت البدون. يا الله شيشي يا الله ها سوى الله في شيشو نقرأ بقى نقرأ أي حاجة ቤተሰብ ሲጀመር ሁሉም አንድ አይነት ናቸው ነፍሰ ገዳይ ነገር ናቸው መሰለኝና ይሄኛው ማለት ነው እንዴት እንደማደርገው አላቅም ሲጀመር እሱም ጤነኛ አይደለም ለራሴ እኔ ለህይወት እየፈራው ነው ማለት ነው አይደለም አንተን አይደለም ሰዎች ነው እነሱ ነው እያልኩ አለውትኝ ናንጀቴ አለ ጤና አቋለኝ ሙሽ አንቺ ከጤና እኔ ከጤና አንቺ እኔ አቋል ጤና እኔ ከጤና ሁለት ከጤና አንተን አይደለም እንዴ ያልኩትኝ እነሱ ነው ሞታችሁ አንተ ጤነኛ ነህ እኔ ባቲ ጉቶ እኔ ባቲ ጉቶ እሺ አንተ ጎበዝ ነህ ቁጭ በል እኔ ጎበዝ ነኝ አይዋ እኔ ቁጭ በል خلاص አንቺ ትጉለኝ ሀጀር አማርኛ ተማም እኔ አንተን አይደለም የሚለው እና ቤተሰብ ሲጀመርም ማለት ነው ጤናው ሲጀመር ጎደለ ሰው ቢኖር እሱ ነው ጤና ጎደለ ጀዝባ ነህ ሙሽ አንተ ነህ እኔ ለምኑ ስማ ሰውዬ ንገሩ ሰውዬ እኔ ምንድነው እኔ እኮ ካሜራ ነው የምናገረው ሰውዬው ነው የምለው ሀና ጭንቅላት ማፍሻት ቤተሰብ ሊያስወራኝ አልቻለምና ምን ማድረግ እንዳለብኝ አናውቅም ለራሴ ለህይወት እየፈራው ነው በጣም ማለት ነው ምክንያቱም የሆነ እንደ በሽተኛ ነው ማለት ነው እንደ በሽተኛ አይደለም ጀዝባ እኔ በሽተኛ ነው አንተን አይደለም ምንድነው ምኑ ሙሽ አንተን ምኑ እሱ ይሄ ሰውዬው ሞታች ምንድነው አይሰማም አወል ሰውዬ አይሰማም እንደዚህ ካናስ አንተን ሙሽ ለሰውዬው እኔ ለካሜራ ነው የነገርኩት ነገሩ ነበሩ
ነበሩ ነገሩ ቤተሰብ ካሜራ ብቻዬን አጋጣሚ ሳገኝ ሁሉንም ነገር አወራለሁና ላስወራኝ አልቻለም ሲጀመር እንትን እንዳለ እንትን ይላችኋል ይከፍታችኋል እንደፈለገ ነው ማድረጋቸው ማለት ነው ይጫወትባችኋልና እኔ ሰውቶ በጨጨኝ ብርቱካን አይደለም አንተ ነብል አንተ አይደለም ምኑ እኔና خلاص ንገሩ ቤተሰብ የሆነ ነገር እኔ ሳወራ ይገባዋል መሰለኝና እየተነሳ ነው መሃል ላይ ማለት ነው ሲጀመርም አንቆኝም ከገደለ እዚህ ከዚህ ቤት ከነሱ ልቅ እሱ ነው የሚገለኝ ነው ላይ መሰለኛለሁ ማለት ነው በተለይ እንደዚህ አንኳ ካሜራ ጀርባ ምንም ኖርማል ነውና አቦር ከነ ማይከስ ዳውተር ዘርገኛ ይሲና ራብሱ ጅርቲ ደገፈደና ራብሱ ጅርቲ ተፋና ማሪፋቲኒ ልቡ ሲራባስ ደገፈዶ አማሪፋ ኢኑማ ከንባፍ ነው እንዳላ እሱ ጤነኛ እሺ ያጠናጠነው ጤነኛ አፖ انت شطور انت كله انت كويس انا كويس خلاص انت فوق راسي تمام خلاص شوف رجبنا داوتر زرخينا شوف ناموسني ثاني يدوتك كده مثلا ما جا خسلنا دونه كنا مزجاجا يرومو هلاخنا يوتيفون على ما بيوترن نيمي دمني سنيفو اسم ترا يوسين درت لتو بات رابنا اكا غدودا سنيفو اما في لبون نمجر مله غرسني غمله ندبتني سنيفو هجم يرابني وان ردفنوف وان غنا ردفنو وان بينف سنيفو دوينو غدا السلام عليكم ورحمه الله وبركاته غانو جرا داينا